ویندی ہے مسجد۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کراں کہ تساں سارے خیر خیریت نال ہوسو۔ تے میرا ناں انتظار مہدی، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل انتظار مہدی۔ دوستو، اڄ والا جیڑھا ساݙا ولاگ ہے نا، اڄ والا ولاگ ٻہوں ہی مزیدار تھیوݨ آلا ہے۔ تے جیڑھے جیڑھے دوست ساݙے چینل تے نویں ہن، جلدی جلدی مارو سبسکرائب، اور شروع کریں پئے دی مزیدار ویڈیو۔ دوستو، اے ݙیکھو، اساں سالن بݨیندے پئے ہیں۔ ݙیکھو، اساں پردیسی جو رہنے، سارا کجھ آپ کوں کرݨا پوندا ہے گھر۔ اے دوستو، اے سالن بݨیندے پئے ہیں، جیں ویلے بݨا گھنسوں، تے جیں ویلے بالکل تیار تھی ویسی، اوں ویلے ولا تہاکوں اساں ݙکھیسوں تیار تھی ڳئی ہے۔ تے باقاعدہ ݙوجھی ڳالھ ہے، اڄ مہمان ساݙے آندے پن، سالن میں آپ بݨیندا پیاں۔ پہلے تاں ٻئے بݨیندے ہن، ہݨ میں آپ بݨیندا پیاں۔ لیکن اتھاں جیں ویلے ہوندے ہن، اساں آپ ہی بݨا گھندے رہندے ہیں۔ گھر تہاکوں پتہ ہے، گھر تاں پکی پکائی ملدی ہے نا، اتھاں اساں آپ خود تیار کریندے رہندے۔ ٻیا ساݙی ویڈیو دے نال تساں رہوݨے تے اڳلی ویڈیو تہاکوں ݙکھیسوں۔ تے ہک ڳالھ میں تہاکوں لازمی کریندا رہنداں، ساݙے جیڑھی اڄ والا جیڑھا ساݙا ولاگ ہے نا، او بڑا ہی مزیدار ہوسی۔ تے سامݨے تہاݙے ساݙے دوست ہی آسن، اساں دوست ہی تہاکوں ݙکھیسوں۔ تے تہاݙے سامݨے اساں جیڑھیاں چیزاں گھن آئے، اساں اڄ بݨیندے پئے ہیں گوشت۔ گھن کے تے ہیں؟ اے گوشت گھن آئے، گوشت آیا پئے، تے اے کھیرے آئے پئے، اے ٹماٹر، پیاز، اے ساریاں چیزاں آئیاں پئین۔ دوستو، ساݙی ویڈیو دے نال رہوݨا ہے، ساݙی ویڈیو کوں مس نہیں کرݨا۔ ماشاءاللہ دوستو، ٻہوں سوہݨی مسجد ہے۔ تے اے عثمان ڈی اساں آئے ودے ہیں، مسجد ماشاءاللہ ٻہوں سوہݨی ہے۔ تے مسجد دے نال ہی بالکل کولر ہے۔ تے کولر توں جو ویندے پاݨی شاݨی بھرے نے، او ݙکھیندے۔ ماشاءاللہ، اے والا کولر ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اتھوں ٻہوں ہی ٹھڈا پاݨی، ٹھڈا یخ پاݨی اتھوں بھریندا ہے۔